مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئابدۇلھەكىم ئىدرىس 2017-يىلدىن بۇيان ئالاقىلىشالمىغان ئانىسىغا بىر مەكتۇپ يازدى. ئۇنىڭ بۇ مەكتۇبى شەرقىي تۈركىستاننىڭ يېقىنقى 3 يىللىق كەچمىشىنىڭ بىر تەسۋىرى ئىدى. ئۇ مەكتۇپنى مۇنداق باشلىدى: ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك ئۆز ئانام. ئارىمىزدىكى تېلېفون ئالاقىمىز سىزنىڭ 2017-يىلى 4-ئاينىڭ 25-كۈنى ماڭا، «بالام، بۇنىڭدىن كېيىن بىزگە ھۆددىس تېلېفون ئالماڭ» دېگەن ئاخىرقى سۆزىڭىز بىلەن كېسىلگەنلىكىگە مانا بۈگۈن 1095 كۈن، يەنى توپتوغرا 3 يىل بولدى. سىزنىڭ شۇ چاغدىكى ئاۋازىڭىز خۇددى سىز بىلەن ھازىرلا سۆزلەشكىنىمدەك ئېسىمدە. سىزنىڭ يىغا-زار قىلىشىڭىز ئېسىمدە. سىزنىڭ شۇنچىۋالا قورقۇپ كەتكەنلىكىڭىز ئېسىمدە. گەرچە شۇ چاغدا زادى نېمە بولغانلىقى ماڭا نامەلۇم بولسىمۇ، ئەمما مىسلى كۆرۈلمىگەن بىر زۇلۇمنىڭ ئائىلىمىزگە كەلگەنلىكى ئېنىق ئىدى. جېنىم ئانا، بىز 2001-يىلى گېرمانىيەدە كۆرۈشكەن ۋاقتىمىزدا سىز ماڭا بىر قانچە قېتىم، «بالام، بىز يەيدىغاننى يەپ بولدۇق، كۆرىدىغاننى كۆرۈپ بولدۇق. بىز ئاللاھتىن باشقا ھېچكىمدىن قورقمايمىز. سىز تاللىغان يولىڭىزدا مېڭىۋېرىڭ» دېگەن ئانام ئىدىڭىز. يىللارچە خىتاي ساقچىلىرىنىڭ ھەر تۈرلۈك ۋاسىتىلار بىلەن تەھدىت سېلىپ، كۈنلىرىڭىزنى زەھەر قىلغاندىمۇ، جەسۇرانىلىق بىلەن چىداپ، ھېچ پىسەنت قىلماي، بوينىڭىزنى تىك تۇتۇپ كەلگەن جاسارەتلىك ئانام ئىدىڭىز. شۇ كۈنى سىزنى دەھشەتلىك قورقۇتۇۋەتكۈدەك نېمە بولغاندۇ ئەجەبا، ئانا؟ ئۇ مەكتۇبىنى مانا مۇشۇ جۈملىلەر بىلەن ئاخىرلاشتۇردى. جېنىم ئانا، قۇرئان كەرىمدە ئاللاھ بىلەن ئىلاھلىق تالاشقان بارلىق تاغۇتلار ھالاك قىلىنغان. بۇ خىتاي تاغۇتمۇ چوقۇم ۋەيران بولىدۇ. بىز ئىككىمىزمۇ چوقۇم كۆرۈشىمىز، جېنىم ئانا. يا بۇ دۇنيادا، يا ئۇ دۇنيادا. بۇ مەكتۇپ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى دۆلەت تېررورىزمىنى ئەڭ جانلىق ئىپادىلەپ بەرگەن بىر پاكىت ئىدى. خوتەن ۋىلايىتى كېرىيە ناھىيەسىدىكى ئەڭ قەدىمىي ئۇيغۇر ئەنئەنىۋى مەھەللىلىرىنىڭ بىرى، ئۇيغۇرلارنىڭ فولكلور مۇزېيى دەپ تەرىپلىنىپ كەلگەن دەريا بويى يېزىسى 2019-يىلى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر مەدەنىيىتىنى ۋەيران قىلىش ھەرىكىتىدە ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى يوقاتقان ئىدى. شۇ قېتىمدا دەريا بويى يېزىسىنىڭ ئاھالىلىرى كۆچۈرۈلۈپ، پۈتۈن يېزا تاشلاندۇق ھالغا كەلتۈرۈلگەن ئىدى. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 22-ئاپرېلدىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، نۆۋەتتە دەريا بويى يېزىسىنىڭ قالدۇقلىرى ئورنىدا يېڭىدىن قۇرۇلغان ساياھەت شىركەتلىرى ساياھەتچىلەرنى قانداق جەلپ قىلىش، بۇ جايغا كېلىدىغان ساياھەتچىلەرنى قانداق كۈتۈۋېلىش قاتارلىق مەسىلىلەرنى ئويلاشماقتا ئىكەن. خىتاي ھۆكۈمىتى دەريا بويى يېزىسىدىكى ئۇيغۇرلارنى نەچچە يۈز يىللىق ماكانلىرىدىن كۆچۈرۈشنى ئۇيغۇرلارغا بەخت ئېلىپ كەلدۇق دەپ تەشۋىق قىلىپ كەلگەن ئىدى. ئۇيغۇر مەدەنىيەت تەتقىقاتچىلىرىدىن تارىخ پەنلىرى دوكتورى قاھار بارات بۇ ھەقتە پىكىر قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ دۇنيادا ئوخشىشى يوق بىباھا فولكلور بايلىقىمىزنى يوق قىلىۋېتىپ، ئەمدى بۇ جايدا ساياھەت نۇقتىسى ئاچىمىز دېگىنى ئۇلارنىڭ مەدەنىيەت قىرغىنچىلىقى قىلمىشىنى يوشۇرۇش ۋاسىتىسىدىن باشقا نەرسە ئەمەس، دېدى. مالايشىيا ھۆكۈمىتى خىتاي پاراخوتىنىڭ جەنۇبىي دېڭىزدىكى مالايشىيا سۇ تەۋەلىكىگە كىرگەنلىكىگە ئىنكاس قايتۇردى. مالايشىيا تاشقى ئىشلار مىنىستىرى ھىسامىدىن ھۈسەيىن مالايشىيانىڭ جەنۇبىي دېڭىزدىكى مەيدانىنىڭ ئېنىق ۋە ئىزچىل ئىكەنلىكىنى تەكىتلەپ مۇنداق دېدى: ھەرقايسى تەرەپلەر بىرلىكتە تىرىشىپ، جەنۇبىي دېڭىزنىڭ تىنچلىقى، مۇقىملىقى ۋە بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىشى كېرەك. ئۇ بىر خىتاي ئېكسپېدىتسىيە پاراخوتىنىڭ 19-ئاپرېل مالايشىيا دېڭىز تەۋەلىكىگە كىرگەنلىكى ھەققىدە مۇنداق دېدى: مەن سابىق دۆلەت مۇداپىئە مىنىستىرى بولۇش سۈپىتىم بىلەن يۈز بەرگەن ئىشلارنى ئىنتايىن ئوبدان بىلىمەن. بىز تەۋەلىكىمىزدە كېرەكسىز ۋەقەلەردىن يىراق تۇرۇشىمىز كېرەك. جەنۇبىي دېڭىزدا ئۇرۇش پاراخوتى ۋە باشقا پاراخوتلارنىڭ بولۇشى جىددىيلىكنى كۈچەيتىۋېتىدۇ. بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ جەنۇبىي دېڭىزدىكى ئاراللارغا بازا قۇرۇش ئارقىلىق ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلىشىغا رايون دۆلەتلىرى بىلەن بىرگە ئامېرىكىمۇ قارشى تۇرۇپ كەلمەكتە. ئامېرىكىدىكى ئالدىنقى قاتاردىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزالىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىنى مۇستەقىل ئىقتىسادىي تەپتىش قىلىشنى تەلەپ قىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ كوۋىد-19 يۇقۇمىغا قارشى تۇرۇش كۈرىشىدە مەغلۇپ بولغانلىقىنى تەنقىد قىلغان ئىدى. لىندسېي گراخام، مىت رومنى ۋە تېد كرۇز قاتارلىق داڭلىق شەخسلەرنى ئۆز ئىچىگە ئالغان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزالىرى ئۇلارنىڭ تەلىپى ھەققىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپى ئانتونىيو گۇتېررېسقا بىر مەكتۇپ يازدى. مۇستەقىل ھۆكۈمىتىنىڭ قۇرۇلۇپ، دۇنيا سەھىيە تەشكىلاتى يۇقۇمىنىڭ تارقىلىشىغا قارشى تۇرۇش قەدەملىرىنى نازارەت قىلىشنى ئۈمىد قىلغان كېڭەش پالاتا ئەزالىرى مۇستەقىل كومىتېتنىڭ قۇرۇلۇپ، دۇنيا سەھىيە تەشكىلاتى يۇقۇمىنىڭ تارقىلىشىغا قارشى تۇرۇش قەدەملىرىنى نازارەت قىلىشنى ئۈمىد قىلغان كېڭەش پالاتا ئەزالىرى كومىتېتتىن باھالاش نەتىجىسىنى ئېلان قىلىش بىلەن بىرگە، ئىسلاھات تەكلىپلىرىنى بېرىشنى تەلەپ قىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ يۇقۇمغا قارشى تۇرالمىغانلىقى ۋە خىتايغا ياخشىچاق بولغانلىقىنى ئەيىبلىدى ۋە ئۆزلىرىنىڭ بۇ تەشكىلاتقا بولغان ئىقتىسادىي ياردىمىنى توختاتقانلىقىنى ئېلان قىلدى. رۇسىيە ئىقتىسادىي تەرەققىيات مىنىستىرى ماكسىم رېشتېنكو رۇسىيەنىڭ بۇ يىللىق خامچوت قىزىل رەقىمىنىڭ مىللىي ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنىڭ 5 پىرسەنتىگە تەڭ كېلىشى مۇمكىنلىكىنى بىلدۈرۈپ مۇنداق دېدى: رۇسىيە ئىقتىسادى خىتاي ۋىرۇسى تەدبىرلىرى سەۋەبلىك كۈنىگە 100 مىليارد رۇبلى زىيان تارتىۋاتىدۇ. رېشتېنكو رۇسىيە دۆلەت قانىلى 1نىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، خىتاي ۋىرۇسى يۇقۇمىنىڭ دۆلەت ئىقتىسادىغا بولغان تەسىرى ھەققىدە توختالدى. رېشتېنكو كوۋىد-19 پارتلاش سەۋەبىدىن دۆلەتتە نۇرغۇن چەكلەش تەدبىرلىرىنىڭ قوللانغانلىقىنى ئەسكەرتىپ مۇنداق دېدى: رۇسىيە ئىقتىسادى خىتاي ۋىرۇسى تەدبىرلىرى سەۋەبىدىن ھەر كۈنى 100 مىليارد رۇبلى، تەخمىنەن 1 مىليارد 300 مىليون دوللار زىيان تارتىدۇ. بۇ بىز قۇتۇلۇشىمىز كېرەك بولغان غايەت زور زىيان.